السلام علیکم دوستو، امید کریندا سارے دوست خیریت نال ہوسے۔ تہاݙا پراݨا خادم ڈاکٹر انصر عباس۔ اڄ دی ویڈیو دا مقصد تہاکوں سرور سخی دا مزار ݙکھویندوں۔ اے سرور سخی دی طرف ساݙا سفر رواں دواں ہے۔ تساں ساݙی ویڈیو کوں سکپ نہ کریسو، اینڈ تے تہاکوں سرور سخی دے پہاڑ خوبصورت او ݙکھویسوں، سرور سخی دی مزار وی ݙکھویسوں۔ پوری ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے ویڈیو کوں سکپ نہ کریسو۔ اگر نویں ہو تاں میݙے چینل کوں سبسکرائب کریسو، ڈاکٹر انصر عباس۔ اے تہاکوں وی آئی پی ماحول نظردا پئے۔ تساں ایں ویڈیو کوں سکپ نہ کریسو۔ تہاکوں خطرناک جیڑھے پہاڑ ہن سرور سخی دے، او وی ݙکھویسوں اور ہر شے ݙکھویسوں۔ انشاءاللہ ساݙے نال جڑے رہسو۔ دوستو، اے اساں ہݨ سرور سخی دی حدود وچ داخل تھی ڳئوں، دیرہ غازی خان کراس کر ڳئوں۔ تے اے پہاڑی سلسلہ شروع تھی ڳئے۔ ساݙی ویڈیو سکپ نہ کریسو، تہاکوں لطف ہوسی انشاءاللہ۔ دوستو، ساکوں تاں بڑا مزہ آندا پئے موٹر سائیکل دے اتے سفر کریندے ہوئے، اساں تاں انجوائے کریندے ویندوں۔ کیا تہاکوں وی اے نظارہ ݙیکھ تے لطف آندا پئے یا کائنا؟ کمنٹ کر تے ضرور ݙسیسو۔ اے پہاڑ لاتھے۔ دوستو، ٻہوں ہی لطف اندوز سفر ہے، بڑا ساکوں تاں لطف آندا پئے۔ اے ہݨ پہاڑ دے تلے لہندے پیوں اساں۔ بہت ہی لطف اندوز سفر ہے سئیں، اے تساں ݙیہدے پیو۔ بڑا ہی ٹرک، پیارا ٹرک ہے، ایندے پچھوں کیندی جنرل راحیل شریف دی تصویر بݨی ہوئی ہے۔ اے اساں ہݨ ٹرک کوں کراس کریندے پیوں تے پہاڑی سلسلہ جیڑھا ہے نا، او شروع تھی ڳئے۔ ساݙی ویڈیو سکپ نہ کریسو، انشاءاللہ تہاکوں مزہ آوسی، ذوق ہوسی۔ انشاءاللہ ساݙے نال جڑے رہسو، ویڈیو سکپ نہ کریسو۔ میکوں ݙکھا سرور سخی۔ سرور سخی دی او میکوں ݙکھا، میں زوم کر تے ٻاہر گھناں۔ اے گھن۔ اے میں بھریندا جا، پکڑ۔ اے دوستو، ہݨ اساں اے پہاڑ دے اتے چڑھدے پئے سے۔ اے پہاڑ دے اتے سڑک بݨی ہوئی ہے۔ اے پہاڑ دی اچائی تے اساں چڑھدے پئے سے۔ تاں انشاءاللہ لطف ہوسی پہاڑیں دے اتے ونڄ تے، او تہاکوں ویڈیو ݙکھیندوں۔ اے ݙٹھے ہوئے پہاڑ دے اتے ہے، اچائی ہے۔ پہاڑ دے وچ ہک سلسلہ ہے، رستہ ہے، او وی تہاکوں ݙکھویندوں بھئی او کتنا کلومیٹر دا ہے اور کے تک ویندے اور پہاڑی سلسلے کوں کیویں کٹ تے او سڑک بݨائی ڳئی، او وی تہاکوں ݙکھیندوں۔ ساݙی ویڈیو سکپ نہ کریسو، ساݙے نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اے دوستو، جݙاں وی تساں سرور سخی دے جتنا قریب پہنچدے ویسو، تہاکوں پہاڑ دے اتے دور کنوں اے اتے لکھیا ہویا یا علی مدد نظر آوسی۔ بڑا دور کنوں نظر آندے، اے تہاݙے سامݨے وے یا علی مدد لکھیا ہویا ہے۔ اے پہاڑی سلسلے تے تہاکوں ݙکھیندے پیوں، اے ودے سے تے اے لوک کجھ آئے ودن تفریح تے، تاں او یا علی مدد لکھیا ہویا ہے۔ ایندے نال ونڄ تے ویڈیو بݨیندوں، انشاءاللہ تہاکوں ولا او وی ݙکھویندے سے انشاءاللہ۔ دوستو، اے تہاکوں سرور سخی دا نظر آیا ہوسی سائن بورڈ۔ اساں اوندی طرف رواں دواں ہیسے۔ ݙٹھو اے سائن بورڈ شروع تھی ڳئن، تاں ہݨ دی اساں سرور سخی سئیں دی حدود اچ انٹر تھی ڳئے سے۔ سکپ نہ کریسو ویڈیو۔ زوم کر تھوڑا، زوم کر۔ دوستو، اے ہݨ پہاڑی سلسلے اچ شروع تھئے سے، تہاکوں دور دور اے پہاڑ نظردے پئے ہوسن۔ تاں ویڈیو سکپ نہ کریسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تے تہاکوں سرور سخی دی دربار وی ݙکھیندوں۔ اے پہاڑ ہن سر، اے تساں ݙیہدے ڄلو، سکپ نہ کریسو ویڈیو۔ بݨدی پئی ویڈیو۔ او اڳوں ݙیکھ۔ اے دوستو، ہݨ اساں پہاڑ دی چوٹی تے پہنچ ڳئے۔ اے تلے ہک گھر ہے، اے تساں ݙیکھ گھنو۔ اے اساں پہاڑ دی چوٹی تے چڑھے کھڑے سے۔ تاں اے تساں اے ݙیکھسو لطف اندوز۔ ہݨ اساں سرور سخی دی دربار دی طرف رواں دواں ہیسے۔ تاں انشاءاللہ ٻہوں جلدی اتھاں پہنچ ویسوں اور تہاکوں خوبصورت ریویو ݙکھویسوں۔ اے ݙٹھے ہوئے اساں پہاڑی سلسلے اچ پہنچ چکے سے۔ اے پہاڑیں دے درمیان اچ اساں ودے سے۔ تاں اتھاں پہنچ تے تہاکوں ولا ریویو ݙکھویندے، تے سکپ نہ کریسو ساݙی ویڈیو۔ رہتے ہیں جو بھی۔ دوستو، اے صرف تہاکوں ݙکھاوݨ کیتے ہی اساں اتنا محنت کیتی پئی۔ ہݨ تساں اگر ویڈیو سکپ کر ویسو، چھوڑ ویسو، تاں ساݙی محنت تاں ضائع تھی ویسی، ساݙا کوئی ساکوں فائدہ تاں نہ ملیا۔ تہاکوں پہاڑی سلسلہ ݙکھاوݨ واسطے اساں جیڑھی محنت کیتی ہیسے، تاں ویڈیو سکپ نہ کریسو، انشاءاللہ تہاکوں ہک دفعہ مزہ آسی۔ سکپ نہ کریوے بس۔ اے تہاکوں پہاڑی سلسلہ نظردا پیا ہوسی، اے ݙیکھ گھنو پہاڑیں دے اتے ودے سے۔ ساݙی ویڈیو سکپ نہ کریسو، انشاءاللہ تساں لطف اندوز تھیسو اور بہت ہی خوبصورت پیارا نظارہ ہے۔ اور پہاڑ دے اتے ہی انہیں دی سرور سخی سئیں دی دربار بݨی ہوئی ہے، تہاکوں او وی ݙکھویندے سے۔ اساں ہݨ دی طرف رواں دواں ہیسے، صرف پہاڑ توں تلے لہہ گھنوں اساں۔ السلام علیکم۔ درگاہ تے ونڄݨے اتے؟ او نہ نہ، او اتھاں ونڄݨے، او جا تے۔ اچھا۔ اے کیݙے ویسی؟ اے رستہ کیݙے ویسی؟ اچھا اچھا، چل بھائی۔ ایویں چل، ایݙے چل، اے چکر تاں لوا۔ دوستو، ہݨ تہاکوں ݙکھویسوں پہاڑ دے اتے جتھاں یا علی مدد لکھیا ہویا ہے، تاں اے ݙیکھ گھنو سا دوستو، اے سامݨے پہاڑ دے اتے لکھیا پئے یا علی مدد۔ اساں ہیندے قریب ہی ونڄ کھڑسوں، تہاکوں ہوندا ویڈیو وی بݨا تے تہاکوں ݙکھویندوں۔ کݙاہیں نہ ویسو، ساݙے نال جڑے رہسو۔ روک، کجھ نہیں تھیندا۔ ڄلݨ ݙے تھوڑا اتے، ڄلݨ ݙے۔ اے دوستو، اساں پہاڑ دی طرف چڑھدے ویندوں، جتھاں کہ تہاکوں آکھے سے یا علی مدد لکھیا کھڑے، ہوندی طرف رواں دواں سے۔ پہاڑ دے اتے ݙیکھ گھنو تساں، پہاڑ دا پتھریلا رستہ ہے، بس اوکھے سوکھے اساں وی سفر کیتی پئے ہیں۔ تہاکوں ݙکھویندے ہیں بھئی کتھاں لکھیا ہوئے۔ تے اے اساں پہنچ ڳئے سے۔ ہݨ تہاکوں اتھوں زوم کر تے ݙکھیندوں، کیونکہ اڳی تے رستہ ہے کنا دوستو، پہاڑ دے بالکل اتے آ ڳئے سے۔ اے سامݨے ݙیکھ گھنو، میں تے میرا دوست پہاڑ دے اتے کھڑے سے۔ ہݨ تہاکوں ݙکھویندے سے بھئی یا علی مدد کتھاں لکھیا کھڑے۔ زوم کر تے ݙکھویسوں، کیونکہ اتھوں پھر میرے نال ہے، اے ݙیکھ۔ نظر آندے پئے نہیں میرے پچھوں پہاڑ۔ اے ݙیکھ گھن۔ اے رائیڈر۔ دوستو، انتظار دیاں گھڑیاں ختم۔ ہݨ اساں پہنچدے پیوں سرور سخی دی دربار دے اتے۔ اے تہاکوں ہݨ ݙکھیندے پیوں۔ اے سر پڑھ گھنو، اعلیٰ حضرت سخی سرور سئیں۔ اے انہاں دی دربار ہے سر۔ اے انہاں دی تصویر لڳی کھڑی ہے اور اے انہاں دے اندر دا مناظر ہے۔ دربار دے اندر دا مناظر ہے سر۔ اے خواجہ غلام فرید۔ اے ٻاہر دا مناظر ݙیکھ گھنو، اے انہاں دی دربار دا بیرونی منظر ہے۔ اے ٻاہر کھڑ تے بݨائے تھے، اے تہاکوں نظردا پیا ہوسی۔ تاں ٻہوں ہی اے پہاڑ دے اتے بݨی ہوئی ہے۔ اے ہݨ تہاکوں ݙکھویندے پیوں چلے گاہ، جتھاں چلہ کٹیا ہنے سرور سخی سئیں۔ تاں اے چلہ گاہ تہاکوں ݙکھویندے پیوں۔ اے چلہ گاہ ہے تاں قریب تھوڑا جیہا تھی ونڄو تلے لے تے اے تہاکوں ݙکھویندے پیوں۔ اے ہے چلے گاہ۔ اتھاں کر حضرت سخی سرور سئیں اتھاں کر چلہ کٹیا ہانے۔ اے چلہ گاہ ہے۔ ٻہوں ہی پیارا منظر ہے، ٻہوں ہی سکون ملدے، ٻہوں ہی لطف آندے۔